السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ سجن چہ ساریا اگر شما منی چینل توکا نیو ہے تو منی چینل ءَ سبسکرائب بکنے، بیل آئیکن ءِ بٹن ءَ بجنے، بالکل فری ہے۔ ایشی ءِ فائدہ ہمیشی ہیں کہ شمارا منی ہر چاہگ ویلا نوکی ویڈیو ءِ نوٹیفیکیشن ملی۔ مرچی منی ویڈیو کم و مزن ہے لیکن باز زیادہ دلچسپ ہیں۔ مرچی شمے واسطہ ما آرتا بلوچی پتی سوٹانی ڈیزائن۔ باز وشیں وشیں ڈیزائن ءَ، یونیک ڈیزائن ءَ، تو ویڈیو اینڈ تک لازمی بچارے۔ منی ویڈیوزانا لائک بکنے، شیئر بکنے اور سبسکرائب کنگ و بالکل بھی یال مکنے۔ نوں کمو ہبر کنے اے پتی سوٹانی بارے ءَ جو ڈیزائن ما آرتگ شمے واسطہ۔ گٹ و منی خراب ہیں، بلے بغیر ہبرا ویڈیو توکا مزہ نیتیں، چارگا وش نہیں۔ ہمے وجہ ءَ مجبوری ءَ ما ہبر کنگا اوں۔ گوستگیں ڈیزائن ما شما چارتا وا منی ہبر گوشدارگے گونا اور اے سیاہیں سوٹ باز وش لگگئیں۔ اے سوٹ ءِ مکمل تصویر شمارا پیش دارنی۔ اے پت ءِ سرا گل دوتکا، سربر ٹکے ہمیشہ کہ وقتا مردمان دوتکگاں، چماٹا گوشتا۔ اے ہمے پت ءِ سرا چماٹا دوتکگاں۔ ایشی پوریں گل باز وش لگگئیں۔ کانچے بھی مانے، سیاہ ءِ سرا و سک کپتا، ہر یکے وتی پسند ءِ رنگ ءِ سرا دوت کت کنتیں۔ ہرچ کہ گدے شما گرے، سجن چہ ساریا اے ہبر یاد بکنے کہ ہرچ کہ دوچے یا پتے دوچے ہما گدے سرا کپی، مردم ہما گدا ہمے پیم بدوچائینی۔ جیسے کہ ما عموماً انچو گوشیں کہ فلاں کسے فیشن سینس شریں، یعنی کہ گدے سرا ہما دوچا، ہما پت والا کارا، ہما کانچ والا کارا کنائینی کہ ہما گدے سرا جلوہ بداں، گدے سرا بکپی۔ مرچاں وا پتاں گدا چہ میچ نہ کننت، جیسے اسپیتین ات، گوست ہمشی مثال ءَ بزوریں، اے اسپیت ءِ سرا سیاہ دوتکا، اے وا کوانیں ڈیزائنے، لیکن گوستگیں جو اسپیت ات، آئی سرا دو رنگ پتے گونا دوتکگ ات، انچوئی ہر یکے وتی پسند پتانی سرا ہمے ڈیزائناں دوت کت کنتیں۔ اے ڈیزائن سجگا مشین ئیگے، اشکا پت دست ءِ سرا جتگا اور جالر پت ءِ سرا دوتکگینا۔ پدا بچا کانچ جتا و سربرا کمو سٹک جتگا۔ بلے شریں، باز سبکیں دوچیں، گرماگا باز شریں۔ اے پت ءِ ڈیزائن کمو مختلفیں و باز وشیں، جلوہ دیگئیں۔ ہلکا رنگ ءِ سرا تیزی اگا پت استعمال کنے ما اور تیزی رنگ ءِ سرا ہلکا رنگ ءِ پت استعمال کنے و باز خوبصورت لگیتیں۔ مثال شمے دیما ایں۔ اے باز وشیں ڈیزائنے، باز خوبصورت لگگئیں۔ نوں اے ڈیزائنے، اے ڈیزائن ءَ اگر غور ءَ چہ بچارئے، دو رنگی پتے سرا ٹک دوتکگاں، بلے ٹکانی رنگ اور گدے رنگ میچ کتگاں، ہمے وجہ چہ باز چینج، باز خوبصورت لگگئیں اور باز یونیک لک پیداک ایشی توکا۔ انچو دوتکاں کہ گندگ والے را دور ءَ چہ ہی شر لگی، چہ نزدیک ءَ چہ ما گندیتی توری۔ مرچا باندا ہمے ہی فیشنے، انوگی ڈیزائن ءَ شما چارگ کت کنے کہ اے ناسی سرا دوتکا، ناسی سرا پت، ناسی پت جتگا، ناسی پل مان ایشی را پمیشا۔ دا اے رنگے پت و بندیک اے گدے سرا سک کپتگاں بی۔ نوں اے ڈیزائن ءَ بچاریں، اے گد بالکل سادہیں جارجٹیں، بلے رنگ رنگی پتاں و ٹکاں ایشی ءَ سک خوبصورت بنائینتا۔ اگہ ایشی سرا سادہیں بدوچائینتیں، اے گدے ہچو جلوہ در نیتکگا، اے رنگ دوچائینتگاں پمشا باز جلوہ دیگئیں۔ اے کہ ڈیزائن شمارا نوں نظر پیداکیں، ایشی اگر شما غور بکنے و اے پٹکی سالوکے نقلیں پت ءِ سرا دوتکا، بلے سک خوبصورت لگگئیں۔ ایشی پت انگہ گدے سرا ہچو باز نہ کپتگا، زرد نمونے پت بوتیں و گیشتر وش لگتگ اتاں۔ اے ڈیزائن ءَ بچارے، اے ہم یک مختلفیں ڈیزائنے۔ ضروری نہیں کہ اگر شما چارگ والیں چی یکے را اے ڈیزائن پسند کیتیں، دوست بیتیں و ہمے پیم ہمے نمونہ بیائینی بدوچائینیتیں، بلکہ اے ویڈیو اگر شما اینڈ تک بچارے، آخر تک بچارے، اے ویڈیو ءِ توکا شمارا اچھا خاصا اندازہ بیتیں کہ شمارا کجام رنگ ءِ گدے سرا کجام دوچ کنائینگی ایں، کجام پتے کار کنائینگی ایں، کجام رنگ ءِ بندیک استعمال کنگی ایں۔ منی و جندے جو پرسنلی جو گداں اگاں آئینا کسے بھی دوچگر گندی و آ شروع حیران بی کہ گدے سرا اے بندیکانی ڈیزائن کنائینگ ءَ، اے بندیکاں چہ دوچائینگ ءَ، بلے جب تیار بنتیں گڑا ہر یکے دل مان بی، انچو وش لگنتیں، گڑا شما بھی انچوئی بکنے۔ کہ رنگ شمارا دوست بیتیں یا شمارا لگی کہ اے ڈیزائن ایشی اے رنگ ءِ سرا وش لگیتیں دوچگا، گڑا شما بھی انچوئی بکنے۔ ڈیزائنانا وتی مرضی ءَ چہ بدوچائینے، وتی مرضی ءِ بندیک پسند بکنے، وتی مرضی ءِ پت پسند بکنے و وتی دوچگرا شری سرا سوج بدیے، سرپد بکنے کہ شمارا چونیں ڈیزائن لوٹی، گڑا آئی ءِ بعد گد کہ تیار بی، انشاءاللہ شما گندے کہ چون خوبصورت لگی و چون مختلف لگی تے آ دگرانی گدان چے کہ آ کاپی پیسٹ آ۔ اے سوٹ ءَ بچارے، اے ہم سادہ ایں گدیں، اور اے سوٹ ءَ بچارے، اے ہم سادہ ایں گدیں، بلے دو رنگ ءِ بندیک ءَ و پتانی سرا دوتکا وش لگگ ءَ، خوبصورت لگگ ءَ۔ اے ڈیزائن بھی وش ایں، بلے ایشی سربرے چوٹلے پتا سک کار خراب کتگ ءَ، ایشی جلوہ ءَ برتا گار کتا۔ چارے انگلش کلر کمبینیشن ایں، جیسے کہ اے باربی بلو ایں اور باربی پرپل استعمال بوتا۔ تی نیمگ ءَ چہ ڈیزائن اش کشتا۔ سیاہ ءِ سرا چار پنچ رنگیں بندیکانی گونا، پتانی گونا دوتکگیں ڈیزائن بھی باز خوبصورت لگگ ءَ ایں۔ حالانکہ باز ٹک و ٹیلنگ نہ ات، سمپل ات، بلے پھر بھی خوبصورت لگگ ءَ آں۔ سرا دو رنگیں پتانی سرا ڈیزائن اش کتا، ٹک اش مان کتا، مرچاں سے رنگ، چار رنگ، ہرچی کہ مردم ءَ را دوست بی، ہما پیم دوچگ ءَ انت، ٹک اش پدا سربرا مان کنگ ءَ آں۔ اے پورئی ءَ مئے وتی مرضی ءِ سرا ایں کہ ما وتی گد ءِ واستا چونیں پت و بندیک زوریں، چونیں ڈیزائن ءَ دوچائینیں۔ وقتاں خالی دو سے رنگ اش استعمال کتا، مرچاں وا مارا باز سہولت ملتا، ما وتی پسند ءَ چہ ہرچ رنگے پسند کنیں، بلکہ بندیکانی بھی سک باز رنگ اتکگا بازارا، مارکیٹانا، جو وقتاں نہ بوتگا۔ اے گد ءِ سرا زردچکیں اسپیت سک وش لگگ ءَ ایں۔ ایشی علاوہ سیاہ ءِ سرا اے کلر باز باز خوبصورت لگیت ایں۔ گی ٹکا اگہ شما غور بکنے، اے بالکل وپتگی بانورے پیما دوتکگا۔ اے ڈیزائن ءَ بچارے و پورا لیٹ دیگ ءَ ایں۔ اے خیالا پورا بچا بتی روکیں، سائیڈ ءَ پدا ایشی روشنی ءَ۔ جمو رنگے گدا بچارے، ایشی سرا بندیکانی رنگ باز خوبصورت لگگ ءَ آں۔ منی یک فرینڈے ءَ دوتکا، چونکہ آ دوچگریں، پمیشا ڈیزائن ءَ وتی مرضی ءَ چہ کتگ ءَ، پر ءَ وتی مرضی ءَ چہ دوتکگاں و باز ماشاءاللہ خوبصورت لگگ ءَ ات اے گد۔ اے بلو ءِ سرا بھی سک وش لگگ ءَ، سک خوبصورت لگگ ءَ۔ مرچا باندا اے فیشن درتکا، حالانکہ وقتگی ڈیزائن بوتگاں۔ ہبر نوں سک باز بوتاں، مرچیگی واستا ہمیچو۔ نوں منا اجازت بدیے، منا وتی دعائانی توکا یاد بکنے۔ Thanks for watching, thanks for supporting. ما ہمیچو شکریہ ادا بکنی کم ایں۔ باندا ملیں یک نوکیں ویڈیو ءِ گوما، یک نوکیں ٹاپک ءِ گوما۔ Keep supporting, keep sharing. اللہ حافظ۔